يا دكتورة راقية للآن 3 سنين سرت والكبد في حنين، وانا من فراقك حزين، وعيوني علي صاحية من اجلش نسيت كل المال والبيت والمرأة والعيال، واعلنت لاجلش الانفصال ومن الواسطة داريه. حبيتش وانا ما اعرفش، لا ذا الحين وانا في يدش، والله يشهد ابني معش ماشي بالوفا يومية، والله مطلع بي وبش، حبيتش ولي ظن بش، وانتي ما عرفش نيتش، الله يعلم الخافية، الله من خدع يخدعه في راسه وفي موقعه، لازم ما ينال مصرعه لأنه خان في السرية، يلا خسره كل شي لا تصبح عليه العشي، لأنه في الهوى مرتشي وانصى ناره الطافية، والله الكفل والضمين إني بالأمانة أمين، وامشي بالوفاء للحسين ولا الشوم بالشاطية، طبعي هكذا دايما في الخارج وبرض اليمن، لو وفيت بغلى ثمن ما فلت للإنسانية، لأن القبيلة رتبتي والإنسانية رايتي، والمعروف من عادتي واهل العرف متخاوية، واخر ما ورد والسلام لش واخر ما ورد والسلام لش وامش بكل احترام، وارجوش الجواب التمام يا دكتورة راقية.